مذهبی خلق اغا نن پدی جماعت پدی مجلس عمل کی شامل دی. من خارجہ پالیسی باندھم نظر دے, من کو اندرونی پالیسی ہم نظر دے, زمن کو نرخون ہم نظر دے, زما تو بچو پر روزگار ہم نظر دے, زما دی وطن باندھے اور بیا دی پختون ملت ددی پر روزگار دل تو کارخانوں ہم نظر دے. منگل تو منصوبے روانی کری دی, دادا بائی پاس منصوبہ ہم سرتا رسی, اور ان شاء اللہ دادا کالجوں منصوبے ہم سرتا رسی, دادا پتی سے باندھے چکم دن لوئی نیر منصوبہ منگرا روانہ کرے دا. کم تچے گو پلن اریگیشن اسکیم ہوئی داغی سروے دو زلہ اوشوا آگا منگ دے ایڈی پی کتاب تخی جو لے دے ان شاء اللہ العزیز دادا قبل داغی دا سیراب کی گی. میڈیکل کالج بدل تو جوڑی گی داغی منظوری عمل راغلی دا, دل تو پر رسک او سروس لانچ کی گی منظوری راغلی دا. دادی خبر و غرض میں لادے چپا دن زشتم تاریخ با قوم دا فیصلہ کئی چھ آیا دا فیصلی او دا منصوبی دا من پا تسلسل سر او ساتو او کلا دا بریک کو قوم فیصلہ با ورکی انشاءاللہ. خو زما یقین لادے چھ دا دا ترقی سفر با روانی ما دیا لاخی تا انزز زرا دا استاذان او اساتذہ کرام معشومان و معشومان دا پارا رستون را ولی دی او پا غیبان دی خلق پا میرک باندی نو کران شو خو دی دیر پا این تا خدمت ہر چالی دو چمنگرالو شمشی خان تخپل حالت معلوم دے, اسپتال تخپل حالت, او دا غشان بازار دا کل پانای او دلتا کل خط کلی ملگیری لازی, دلتا دا ناسا پی نمائن دگان لازی, دلتا کل نشو کس نمائن دگان لازی, دا رو پا کم حالو تو پا دی بانی دا تلو شانو الحمدللہ دا ستاسو نمائن دگانو دا کار ما او صاحب زادہ یعقوب خان سیب او صاحب زادہ طارق اللہ سیب دا منگا کڑے دے نن منگا پی دا اللہ شکر ادا کو من پچا احسانات نہ وراڑو دلتا دا چار چا خبر اوشوے میٹیریل بخرابی تاکہ با تپوسو کو خیر دے خما دا درینیم کرو روپو من صبح دا باندگین والا دا باغ پا کندو باولی او آقا دا تو دزکیلو آخری سر آقا تو دی چینی تا برسی با دی کار روان دے میٹیریل بما تا دو دل چولی چی خراب آقا بانی با باز پا قلار کو خدا ما دی قوم لدا من صبح را ولی دا دامی دی خلق لدا من صبح را ولی دا وزرت مرگر نرالما نویو فاتحی لورگلو ما نو پوری غالا خود دی کندر سا جبگی پایین سرا یقین ہو کہ پھل تراکوز شو خواگی ڈک دو بورا وانا وا ما بچ باران خوب نشتے ایک دم میں ذہن تیر ورسے دو چھ دا خود بلامبٹ اریگیشن سکم دے دا خود جماعت اسلامی چکم منصوبہ کرے وا من پیدا اللہ شکر ادا کو رونو زپا دے موقع دار تالاش خلق دار تالاش خاورا غریب خاورا دا من مزدور خلقیو من غریب خلقیو او من کے بے روزگاری پا خپل دے. ہاں مولانا صدواللہ صاحب تا صرف دور یقین دہانی ضرور ورکو ما کہ مولانا صاحب سنگ چلی ہوئے ستا تاریخ ہم دے قوم تا معلوم دے کہ تا دا اسلامی جمعیت طلب عربیہ دا طالب علمان دا تنظیم دا طول پاکستان دے کارا تا مشارک والا دا طالب علمی پا وقت کے او علماء کرام دا اتحاد او دا اتفاق دست دے ورکو دا افغانستان پا غرونو کے در دے پدی انداز سپت نکوم فما تفت دا چا مولانا محترم عملی مجاہد انتا پاتے شوئے دے او بے ایوازی دا پورچی مجاہد نا عالمی نظر لرن کے مولانا صاحب چاگا پا آغا وقت دا گلبدین حکمتیار صاحب دا استاد یاسر و دا ربانی صاحب او دا آغا وقت دا مجددی صاحب او دا آغا وقت چی پا کمو دا لوی لیول دا غی روغی جوڑے وی مولانا پا آغی که دا کردار آدھا کو مولانا پا آغا مذاکراتی ٹیم کے حضر افغانستان کے دا غوی سر شاملو الحمدللہ مولانا پا دیر بالانا دا قومی سمجھے ممبر پاتے شوئے دے او لندل تا زمان نمائندہ دے انشاءاللہ مولانا محترم دا دا علم سرا مینہ لرن کے خلق دے دا دا دین سرا مینہ لرن کے خلق دے دا دا مدرسے سرا مینہ لرن کے خلق دے دا دا طالب علمانو دا دا مزدورانو دا کسانانو دا نوجوانانو دا آغا خلقو چاگا دا کیتی بانی جن تیرے خدا
دا خپل نمائنده به قومي اسمبلی ته یو داسې قانوندان، یو داسې عالم دین، یو داسې تجربه لرونکی انسان مولانا صاحب دا به تعلیږي انشاءالله.